اوهان ڏسي رهيا آهيو K T V world of news يعني خبرن جي دنيا. لکي گل امشاهه کان پيش آهي ڪي ٽي وي جي ڪلچرل رپورٽر شاهين سنڌيء جي رپورٽ. ڳوٺ ولي محمد جيهو ۾ يادگار ڪميٽي استاد قمر کوسو رڪ پاران استاد احسان جيهو جي سالگرهه ملهائي وئي، جنهن ۾ محترم جي ايم رئيساڻي، محترم تڳيل جيهو، محترم هدايت الله ميمڻ، محترم نبي بخش نبن مهر، محترم تبسم گل حسن مهر، محترم بدرالدين قمر کوسو، محترم ناز نصرالله مهر، محترم منظور مولائي مهر، محترم بدرالدين ميمڻ، محترم هدايت الله درد جيهو، محترم سڪندر جيهو، محترم صحافي احسن راهوجو، محترم تنوير جيهو، محترم فقير گلزار خاصخيلي، محترم علي نواز جيهو، محترم امجد علي جيهو، محترم ماجد جيهو، محترم ماهي احسان جيهو ۽ ٻين دوستن شرڪت ڪئي.